مشاهدينا الكرام، السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. والله لأنا لسعيد لأنني وأنا أتصفح الصحف الفرنسية قرأت مقالا عن الرسول صلى الله عليه وسلم، وهو بمناسبة عيد المولد النبوي، عيد المولد النبوي الشريف. عزيزي المشاهد، سيدتي المشاهدة، أيها الطفل الصغير، انظر ما كتبه الغرب عن الرسول صلى الله عليه وسلم. والله ما كتبنا نحن عنه هذا، والله ما كتبنا نحن عنه هذا. وسأترجم لكم ما كتبه الغرب عنه. قرأت في صحيفة، والله مقال رائع، اعتراف بالدليل والبرهان أن الرسول صلى الله عليه وسلم هو آخر الأنبياء والرسل. وسنبدأ كتابة المقال على بركة الله. المقال بالحرف، سأكتبه بالحرف. أولا العنوان، هذا عنوان درس اليوم. انظر ما كتبه الغرب عن الرسول صلى الله عليه وسلم. انظر ما كتبه الغرب عن الرسول صلى الله عليه وسلم. المقال بالضبط هو: محمد est le dernier des prophètes et le messager de Dieu à l'humanité avec la dernière des religions monothéistes، الإسلام. كل 4 سطور سأقوم بترجمتها لكي يتضح لكم المقال. إذن محمد هو le dernier، آخر، des prophètes، الأنبياء، le messager والرسل de Dieu، الله، à l'humanité، للبشرية، avec، أو مع، la dernière، آخر، des religions، الديانات، monothéiste، التوحيدية، الإسلام. إذن في هذه السطور لخص الكاتب وهو غربي، وكتب في صحيفة غربية بمناسبة عيد المولد النبوي هذا المقال. ولا زال المقال طويلا. محمد est le dernier des prophètes. محمد هو آخر الأنبياء والرسل، أي آخر أنبياء ورسول الله للبشرية. إذن تلخيص، أي تعريف للرسول صلى الله عليه وسلم، لسيدنا محمد. et le messager، وهناك من يقول le messager، ولكن تقرأ le messager، أي le messager الرسول، prophète النبي، de Dieu الله، l'humanité البشرية، religion الإسلام، monothéiste أي التوحيدية أو التوحيد. الإسلام طبعا الإسلام. لاحظ الدقة في التعريف، son plus grand miracle est le Coran. Son plus grand miracle est le Coran, le livre saint. Le livre saint أي مقدس، de la religion musulmane، et c'est d'après
les actes et paroles du prophète sallallahu alayhi wa sallam, que les musulmans tiennent la sunna nabawiya. La sunna nabawiya. Sallallahu alayhi wa sallam, أنا من أضفتها. أنا من أضفتها. يعني المقال أو للأمانة المقال لم تكتب فيه صلى الله عليه وسلم. إذن son plus grand miracle est le Coran, le livre saint de la religion musulmane, et c'est d'après les actes et paroles du prophète que les musulmans tiennent la sunna nabawiya. Son plus grand miracle, أعظم معجزاته هي القرآن. أي أعظم معجزة هي القرآن. Son plus grand miracle est le Coran, le livre saint, al-kitab al-muqaddas de la religion, et il est din, religion, ad-din musulmane, et l'islamique, et c'est d'après les actes, وهذا وفقا, et c'est, et تعنيوا, c'est هذا d'après وفقا les actes et paroles, les actes الأفعال et paroles والأقوال أو أقوال paroles du prophète النبي صلى الله عليه وسلم. Les musulmans tiennent la sunna nabawiya التي يحتفظ بها المسلمون كسنة نبوية. إذن son plus grand miracle est le Coran, le livre saint de la religion musulmane, et c'est d'après les actes et paroles du prophète. اسمع وشاهد ماذا يقول. قال أعظم معجزاته هي القرآن، أي الكتاب المقدس للدين الإسلامي، وهذا وفقا للأفعال وأقوال النبي صلى الله عليه وسلم. ويمكن نقول ووفقا أو وفقا لأفعال والأقوال النبي صلى الله عليه وسلم احتفظ المسلمون بها كسنة نبوية. إذن الأفعال والأقوال، أقوال الرسول صلى الله عليه وسلم هي السنة النبوية. إذن رغم أن الترجمة لم تكن دقيقة جدا، ولكن على الأقل أوصلت لكم الفكرة. يعني هذا الكاتب كتب بشكل رائع. إذن محمد est le dernier des prophètes et le messager de Dieu à l'humanité. Avec la dernière des religions monothéistes, l'islam. Son plus grand miracle est le Coran, le livre saint de la religion musulmane, et c'est d'après les actes et paroles du prophète sallallahu alayhi wa sallam que les musulmans tiennent la sunna nabawiya. المقال طويل، وإذا أردتم أن أكمل لكم المقال فاكتبوا نعم نريد أن تكمل لنا المقال عن الرسول صلى الله عليه وسلم، وإن أردتم أن نتوقف في هذا الحد فاكتبوا لا. إذن حسب عدد التعليقات سأضع الفيديو القادم إن شاء الله. إذن مشاهدينا الكرام، أشكركم كثيرا على تتبعكم لهذا الفيديو، وأتمنى أن تفرحوا أنتم أيضا بهذا النص، لأن عندما يتكلم الغرب عن الرسول صلى الله عليه وسلم بأشياء جميلة
فهذا يفرحني، وأتمنى أن يفرحكم أنتم أيضا. وشكرا لكم مشاهدينا الكرام، وإلى لقاء آخر في فيديو آخر إن شاء الله.